ميرپور بٺورو مان اوهان کي خبر ڏيندا هلون لال بخش کاڙڪ جي رپورٽ مطابق کاڙڪ شهري اتحاد جو اجلاس فقير هائوس ميرپور بٺورو تي اڄ 13 12 2023 بروز اربع تي ٿي گذريو جنهن ۾ اڪثريت راء سان ٻن سالن لاء 2024 ۽ 25 لاء نئين باڊي چونڊي وئي جنهن موجب سرپرست اعليٰ فقير محمد علي خواجه، صدر ڏاڏا اسماعيل شورو، سينيئر نائب سينيئر نائب ڊاڪٽر سريش ڪمار، نائب صدر ون سائين قادر ميمڻ، نائب صدر two Munawar Zahoor, general secretary Haji Musa Khatti, deputy general secretary Junaid Memon, joint secretary Deepak Kumar, media secretary Muhammad Qasim Rangrez, خزانچي Ahmed Ali Kumbhar, office secretary Abdullah Khatti Wadho, information secretary Sadhu Ram Premi چونڊيا ويا. جڏهن ته سينٽرل ايگزيڪٽو ڪاميٽي جا ميمبر ڊاڪٽر محمد عمر ميمڻ، سردار واحد ڏنو پهريار، محمد جمن سوهو، سائين خالد ميمڻ، رئيس محمد علي چانڊيو، ديوان سريش نٿومل، سيٺ اياز احمد ميمڻ، انجنيئر حسن خواجه، سائين هاشم ڪنڀار، حاجي خان پهريار، محمد يوسف ڪشي، بابو ممتاز ميمڻ، محمد يوسف سمو، الله بخش بلاولي، خلق ملاح، ظفر ميمڻ ڪاٺوڙو، شيراز ميمڻ، عبدالستار سومرو، ياسين ميمڻ، بابو حميد گهراڻو، سچل شورائي، حنيف ملاح کي چونڊيو ويو.